تخيلي ان بيرسوناج يطلب حاجه يشربها ولا قاعد يشرب في حاجه ديجا عندنا ان اليمون يحكي لنا على سا بيرسوناليتي شنو عندنا احنا مي جازوز الكول اما فما ان ليكيد اخر عنده اون امبورطونس دراماتيك استيتيك كبيره برشا وكان لاحظتوا اللي هو الحليب سي بور سولا باش نجلبوا انتباهكم ونحكيوا ان كوا سا ريبريزونت لو لي في السينما بليزيور اكزامبل باش نراوهم اما قبل كل شيء نعرفوا الحليب يرمز لا جونيس اي لينوسونس ان راتاشمون ا لانفونس هو اول بواسون بعد الماء ملي احنا صغار اما سون ابارونس انوسونت تخبي اون اغريسيفيتي سورد اي بلافارد وقت كيس الحليب يدخل انسين ماهيش اون سامبل كونسوماسيون Les hauts tout à fait le contraire, mais les personnages généraux ont Michelbeau. Par exemple, le Leon The Professional, Leon Terreur d'élite, assassin de première classe, sa boisson préférée est le hlib. Les hauts sont contradictoires, mais les définitions et les connaissances. Et puis, ça provoque son côté maternel, puisque le hlib Mathilde à cette période. Catch me if you can. Frank est حاضر روحه باش يسوق الطيارة وكي يسألوه شنو يحب يشرب. ملح. Donc, ça nous renvoie à sa personnalité et رجعنا لعمره بشوى متاعه. وقتين نراو ان فيلان يشرب في الحليب كما لوكا دانتون في نو كانتري فور اولد مان هانس لاندا في انجلوريس باسترد ولا اليكس والجانج متاعو في اورانج ميكانيك كي خلطوا الحليب بالبسيكوتروب تقلق و سيت ان بو اترانج اما يحسوا بالقوه في الاكت وقتها كونكيرير لينوسونس والبيورتي كي يشربوا الحليب مي دون سان موفي سونس وهذا اللي فسر تصرفاتهم Mad Max Fury Road اللي هو ان فيلم وين لي ليكيد انترين ليستوار عنا ان موند بوست ابوكاليبتيك وين رجال يستغلهم على دمهم البوبل يستغلو كي كونتروليو الماء ونسي يستغلو لوغ لي ماترنيل اي بوي الحليب سير دو بواسون لي ليغري قال شنو يقوي ويخلي لهم لوغ ماس مسكولير زيدا اون سيكونس وين ماد ماكس يغسل في وجهه بالحليب وين سون كاركتير سو ترانسفورم من انسان اناني ولا واش كان كومون سيرفيفر الانسان لاهي باللي معاه ويعاونهم It's mother's milk. Sans oublier film Suspicion d'Alfred Hitchcock, un jeu yasser qui, entre clair et obscur, la mise en scène manipulatrice, c'est est-ce que le hlib empoisonné ou elle est, tellement mrexine ma, qu'est-ce le hlib ou elle presque personnifié, et qu'est-ce soit le centre du plan ou qui guide l'action. Pour l'anecdote, qu'est-ce le hlib ou qu'est-ce que le hlib ou qu'est-ce que le hlib ou qu'est-ce que l'aspect lucide est réel. D'autre part, qui m'a le hlib, ça sonne plus viril ou col, comme quoi, tralas le côté enfantin ou d'innocence, ou SpongeBob, un exemple à l'arquitou. Without any milk. Right this way, sorry to keep you waiting. Rebel without a cause. Fille exemple lié, c'est intéressant, Z. Notre personnage يشرب الحليب من الدبوزة cherchant dans la pureté de cette boisson le réconfort de l'enfance. Adolescence ou elle a une enfance et maturité. Oui, le blanc du lait est oui, synonyme de consolation et d'innocence. Voilà, voilà, هذا اللي يخلي كاس الحليب plus qu'un objet ou elle est liquide. Sa présence ما عمرها ما تكون anodine, mais où je mets ni vin, donc وقت اللي يظهر في l'écran, c'est que ورا حاجة. نتلقاو لاسمين بروشين في فيديو جديدة تابعونا على فيسبوك اي سورتو انستغرام فما ديلي كوت وفان فاكت وتو نقول لكم بروني سوان دو فو اي ا تري بيانتو